هي فيصلو منهنجو نه پر سڀني جو گڏيل فيصلو آهي. جتي رشتن کي خون بها جي ملهه ۾ توريو ويندو آهي، اتي شاديون آباد ناهن ٿينديون پر برباديء جو رخ اختيار ڪنديون آهن. هن گهر ۾ تنهنجون خوشيون هن شرط تي قائم رهي سگهن ٿيون، جڏهن اسان جي ڀيڻ کي توهان جي گهر ۾ عزت ملندي ۽ ان جي خوشين جو خيال ڪيو ويندو، تڏهن توکي هن گهر ۾ خوشيون ملنديون، نه ته ڪنهن ٻي صورت ۾ اسان مان خوشيء جي اميد نه رکجان ۽ پنهنجا زيور اهي لاهي سنڀالي رک ۽ اهو ڳاڙهو وڳو لاهي ڪنهن گهر جي ڪنڊ ۾ رک ۽ هن گهر ۾ ڪم ڪار ۾ وڃي هٿ ونڊرائي. اهو ئي تنهنجو مقدر آهي ۽ منهنجو فيصلو آهي. جت عورت ذات عليل ٿئي، جت رشتن جي تذليل ٿئي، جت نياء هجي ناياب، ان قوم جو آخر ڇا ٿيندو، ان قوم جو آخر ڇا ٿيندو، جت دوکا ۽ دولاب.